سݨا دا، جوان کوں نیاپا ݙتا ہوئی؟ جی ہاں، تیرا پیغام پڄا ݙتے میں۔ ول کیا آکھیس دا؟ بس پیغام پڄا ݙتے، چپ کر ڳئے، آکھے کریندا میں کوئی ڳالھ، ولا چپ کر ڳئے، بندے ڈھیر ٻیٹھے ہن۔ توں ہوں نال ڳالھ کر، ہوں کوں سمجھا، ٹھیک ہے؟ توں اوں کوں آکھ، توں نہ کہیں بالا چݨے دے ٹپ تے لڳ، نہ کہیں ٻئے دے۔ تیکوں، توں آکھ اتھاں ہی رہݨا ہے، اتنا عرصہ تھی ڳئے، توں رہ آلا وی، ٹھیک ہے؟ میݙا ایویں سمجھ، میں ودھ گھٹ میݙا ضمیر کونی ہے، میں کہیں کوں الاواں۔ باقی دا وال وی ہک کوئی بندہ پٹ نہیں سڳدا، جتنا چاہے الٹا لٹکیج پوے۔ تساں اتھاں او ڳالھ صحیح ہے شاہد بھائی، اساں ہی ہݨ توں 20 سال تھی ڳئے علاقے چ آیوں، تیرا ناں سݨدے آیوں، حالانکہ کئی بندے تیکوں اچھے لفظیں چ ہی یاد کریندے رہ ڳئے۔ تے اکثر ڳالھ جو کیمپیں دے یا کوئی علاقے دے حساب توں چلدی ہے، اے ڳالھ کریندے سے جوان ڳالھ والا جوان ہے۔ صحیح ہے۔ تے جیڑھا اڳوں ٻیا کوئی تیرا نیکسٹ ہے پیغام، کوئی میسج، تے او میکوں ݙے چھوڑ۔ ادا توں کوشش کر، ایہو مسئلہ میݙا جلدی کم نپٹا، ایہو منا کم میݙا کروا، ہک ݙو ݙینہہ دے اندر ہوں نال جا ڳالھ کراوی، اگر ڳالھ نہیں کریندا توں ہوں نال مل ملاقات کر تے ہوں نال ڈیل کر۔ باقی اے دوستلی مزاری اے، ایندے ٹپے تے ہیندا ہی میں نمبر دا کوشش کیتی وداں، متاں اے کوئی دخل اندازی کرے۔ ایندا تے پچھے تے او پتہ ہے، اتھاں تے میں ہزاراں رقبے بند کر ݙیساں، ایندے منیجر، راہک، بیلدار، انہیں کوں تے میں کتے آلی کار ڈھرکیساں، جیویں ڈھرکاوݨ دا حق ہووے۔ اے متاں دل اچ کوئی تہاکوں ایہو دلاسا ݙیوے جو بھلی کجھ نہیں کر سڳدا، میں کرݨ جوڳا کر ہی ݙیساں دا۔ ہاں، اساں ڄاݨدوں سارا ݙینہہ جتھائیں کوئی نیٹ چلدے یا کھلدے، تیرے فائل ݙیکھدوں اساں، تیرا پروگرام ݙیکھدوں، کئی جاہ تے اچھی ڈیلنگ کریندا پیا ہوندیں، کئی جاہ تے یعنی کہ اپݨے حساب وچ ہوندیں۔ ادا، تہاݙا ساݙا ذاتی مسئلہ معاملہ کوئی شے کائنی ادا، تیرے سامݨے اساں آپ مزدوروں، گھر بار چھوڑ تے پہلی کوں 30، 32 ہزار روپے ساکوں ہتھ اچ ݙیندن۔ ہوں کنوں بعد ایہو گرمیاں سارے اتھاں ذلیل تھی تے۔ مݙی اے غیر ملکیاں دا، بدوئیں دا مݙی اے، تے ادے کوں آکھیں انہیں دا، ٹھیک ہے، تہاݙا ساݙا کونی ہے۔ صحیح ہے۔ تساں انہیں نال ڳالھ کرو، ٹھیک ہے، انہیں کوں سارا کجھ ݙساؤ بھائی، اساݙا میں ڳالھ اڳی تے ٹریندا، ٹائم لڳسن، ہر آہستہ آہستہ جیڑھی ڳالھ تیرا میسج پڄ ڳئے۔ جی، جی۔ تے ٹائم لڳسے، ظاہری ڳالھ ہے، انہیں کوں کوئی ڳالھ تے یعنی کہ ݙسݨا، انہیں کوں او کیڑھا کوئی سدھے بندے ہوندن جیڑھے سدھے یعنی کہ اپݨے اوکے کیتی ویسن۔ صحیح ہے۔ ہاں۔ ٹھیک ہے دا، ایہو توں ہک ݙو ݙینہہ، ترے ݙینہہ دے وچ میں ہک ݙو ݙینہہ تک تیرا رابطہ کرویندا، ولا اڳی تے جیڑھا وی ہے سسٹم تساں اپݨا۔ جو اپݨے جناب انہیں دا پیغام انہیں تک سارا پڄا ݙتے، ٹھیک ہے؟ اچھا۔ انہیں اڳوں ہائی لیول تک جیڑھا ہے نا تہاݙا میسج اڳی تے ٹورے۔ اچھا۔ باقی ݙو چار ݙینہہ، پنج ݙینہہ تک کل انہیں نال ڳالھ تھئی ہے۔ اچھا۔ جیویں کوئی ہے نا آپ ہی رابطہ کریسن تساں کنے، نمبر انہیں کوں ݙے ݙتے میں تہاݙا۔ نہ، انہیں کوں ڳالھ کیتے وے، دوست علی کوں کیتے وے، کہیں کوں دا؟ نہ، دوست علی نال میری ملاقات کائنی تھی۔ ہاں دا۔ جی ہاں، جی ہاں، میکوں جیڑھا توں جیڑھے بندے دا آکھیا، میں کوں فرید صاحب کوں ݙس ݙتے، انہیں اڳوں افسریں کوں، میجر کوں، عربیں جیڑھے جیڑھے ہن افسر انہیں دے اتوں۔ اچھا۔ انہیں کوں سارے کوں آکھ ݙتے۔ چلو ٹھیک ہے، ول ایہو رابطہ تیݙے نال ہے، توں اڳی تے ایہو مسئلے دا حل کڈھ دا، میکوں ہݨ ٹھڈا نہ ݙیو۔ میں تے آپ تے پتہ ہے ملازم بندہ ہے، میکوں تے آپ میں اتنا پریشان، میکوں ٻئے ڈھڳ پریشانی کر ݙتن۔ نہ، نہ، صحیح ہے، ٹھیک ہے، دا ایہو توں سمجھدا پئیں نا وی میکوں ٻئے کیڑھے پاسوں پریشانی آمدیاں پئین، توں سمجھدار آپ ہیں۔ سمجھ ڳیا میں سارا کجھ، توں کوشش کر۔ اے نہ کہ میں انہیں کوں آکھیا بابا میں گھر وینداں۔ جی، جی۔ بھلا ہی او میں چپ کر تے پیا، چلو یار پیا، لیکن انہیں تک ݙے ݙتے، انہیں آکھے سے بابا توں اگر دوبارہ رابطہ تھیوے آکھ ݙیویں وی تیرا پیغام میسج اساں اڳی تے ٹور ݙتے نے۔ ہاں نہ دا، انہیں دا بے عزتی ہے، میں ٻیا نہ کراں تے ہک لینچر the fire جو کر ونڄاں، جیں مال عربی آیا پیا ہوئے، بے عزتی تے ہے نا پورے ملک دو، ݙوجھے ملک دا سردار ہے، کوئی عام بندہ تے کوئی نہیں۔ بالکل۔ پرے کنے میݙا اے تے ہے نا، غیر ملک ہے نا، تے تیرے کو پتہ ہے، ہائی لیول دا انہیں دے مسئلے مسائل ہن۔ منہ ہی تے والا دا میں رقم دا تہاکوں نہیں آکھیا، جائز دا 50 لکھ کوئی پیسہ کوئی، اوندا ویسے ہی گاݙی تے او پتہ ہے بھریا ودے پیسے دے نال۔ صحیح ہے، او تہاݙی ڳالھ اپݨی جا تے، لیکن میں آہدا جتنے جوڳا، میں 30، 32 ہزار والا، میں تے پتہ ہے میں ٹیمپریری ملازم ہاں، توں سارا ڄاݨدیں۔ او میکوں کہندے پئن۔ سارا ہک ہک منٹ دا رپورٹ ہی ہے، پتہ ہی ہے سارا کجھ۔ پہلے تے ݙو ݙینہہ میکوں اے آکھی رہ ڳئن بھئی تیکوں فون تیں کنے آیا کیویں ہے؟ توں آکھو بھیݨ دے چودو جیں ویلے آوے تے ول تساں سدھا تھیسو۔ کیویں نہ فون میں تیں کنے فون آکھے، فون آوے ہا تے سرداریں کوں آوے ہا، فون آوے ہا تے جانداد بی ایم پی دا انچارج ہوں کنے آوے ہا۔ میں سرداریں دی ذال کوں آکھیا، تے مستری دا جی میں رقبہ بند کیتا نا، اے آپے تاں تے کتھاں ویسے، خیر ہی۔ بہرحال میں ادے دا پیغام پڄا ݙتے دا، جیڑھا ہے میرے ہتھوں آئی میں کر ݙتے۔ ٹھیک ہے دا، ایہو کم کروا، ایہو ݙو ترے ݙینہہ دے اندر۔ میں تیرے آکھے تے میں او اتے تک رپورٹ اتے کروا ݙتی بس۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔